ہک منٹ، ہݨ ݙس، اپݨا ناں ݙس۔ یاسین میݙا ناں۔ کون تھیندے وے؟ ماچھی۔ معاملے دے بارے ݙس۔ رڑھ ککا دی نا کپوں گابی ویچ چا تے داݨے چا گھنوں۔ میں کہ گابی، نکیاں نکیاں نیاݨیاں دھیریاں ݙنگر اڳے مر ڳئن میݙے چنڳے بھلے۔ وی چلو داݨے کجھ تھی پوسن کھاوݨ دے، وت آپے بٹھے شٹھے تے کماساں، گزران تھیسی بھئی۔ میں بٹھے تے کمانا۔ بس ایں میکوں آکھیا اے کل بھئی میں مریساں اپݨے آپ۔ لاوی ہارے وی ݙٹھے اتھاں۔ تریمتیں میݙے کولوں پچھدیاں ریہاں نے، پاڳل ہے کیا ہے؟ ݙاتریاں مریندی ودی ہے اپݨے آپ۔ نہیں، جیلے ݙاتریاں مریندی، باقی لوگ وی موجود ہن؟ ہاں، اتھاں موجود ہن تریمتیں۔ انہیں میݙے کولوں پچھے، کاکا کیا ہے، خیر ہے؟ میں کہ بی بی اے آہدی رڑھ نہ کپوں، ایویں ݙاتریاں ڳچی تے مارݨ پئے ویندی۔ جے نشان ہن ڳچی دے کل ہلا۔ ولا ول ٹر آئے ہیں اتھوں، رات ستے ہیں، روٹی ٹکر کھا تے۔ سویرے میکوں اٹھائے 5:30 بجے، میں اٹھی روٹی ٹکر پکاؤ، ناشتہ ماشتہ کروں تے ڄلوں رڑھ دو۔ بس میں ولا سم تھیا اتھاں ہوں کھٹڑے تے، اینکوں اٹھال ݙے۔ میں اپݨے کھٹڑے تے پیا، میں اپݨے تے پئی ہئی۔ میں نال آلے اپݨے کھٹڑے توں کائنی اٹھیا، ایویں اینکوں آکھ تے ول میں منہ تے چادر چا پاتی۔ بس سختی دا جو ویلا وقت کوئی دا پتہ نہ ہا۔ ولا چھوہر بھڄن میݙے، ابو بھڄ آ، امی نی الیندی۔ میں اندروں ونڄاں تاں او چھوٹے ککڑیاں آلے ٻچے نوں پٹیندے کھڑن، ایندی ڳچی دے اتے ٹنگے کھڑے مریندن۔ تیرا ناں کیا ہے؟ میرا ناں یاسین ہے۔ نہ، نہ، اے تیری گھر والی دا۔ اوندا ناں کلثوم ہے۔ ولا میں ونڄ ایویں چا تے ݙیکھاں او گردن لتھی پئی ہے، ہڑکیاں مریندی پئی ہے اوں ویلے۔ جیلے میں چا کے آیا ڈاکٹر نصیر دی ہسپتال وچ، اے ہوں ویلے جیندی ہے، ہڑکیاں مریندی ہے موٹر سائیکل دے اتے۔ بس ول اتھائیں آ مکی ہے۔ ول انہیں آکھیا ایݙے چا ونڄ، اتھاں ڈاکٹر کائنا ہئی۔ ول ایݙے ہی چا آئے۔ اے تیکوں خون وغیرہ اے کت کیتا ہے؟ کیوں ہے؟ خون وغیرہ میں تیرے مونڈھے تے ایندے ٻاہیں تے چائی آیا، موٹر سائیکل تے چا آیا۔ اچھا۔ جی ہاں۔ بھئی سواری کوئی کائنا، ریڑھے ہن تے خراب تھئے پئے۔ موٹر سائیکل تے میݙا بھرا چلائی آئے، پچھوں میݙی اماں ہئی، میں اینکوں چا آیا سکوٹر تے۔ اے تیکوں انہیں کیوں ہتھ کڑی لئی ہوئی ہے؟ کیوں گرفتار کیتا ہویا ہے؟ اے میݙے ساورے مارکا ہے، میݙے اتے گمانی ہن شروع دے۔ شروع دے گمان آندے کھڑن تے ہݨ ایں خاطر بھئی اے ساݙی کوں ایہو ماری ٻیٹھے۔ پہلے ایندے کنے پہلے کوئی لڑائی وغیرہ گھر دا کوئی؟ انہیں آکھیا، او میکوں آہدی ہئی بھئی میکوں ماء پیو چھوڑ ݙتے تے میݙے نال نی الیندے۔ کجھ انہیں دے ساڑے کولوں۔ انہیں آکھے میں جو رٹھی ہے ٻیٹھی ہے، انہیں کوئی مارے اونکوں، ول جو میں اونکوں گھن آیا، اوں آکھے میں انہیں کیتے ہݨ، انہیں آکھے بھئی مر ڳئی ہے ساݙے کیتے، اساں ایندو نی ویندے۔ ول اے بیمار تھئی ہے، ݙکھ سکھ الا ٻول کائنی کریندے اوندے نال۔ تساں آکھے جیلے میکوں ݙتی آوے تے ولا جیلے ہݨ میکوں اے ݙس۔ تساں آکھے ساݙے کیتے مر ڳئی، ہوں کوں آکھے وے، میری ڳالھ سݨ۔ اے ݙس، اے پئے آپس وچ تساں کیا تھیندے وے؟ اے آپس جو میݙی مامی ہے، اے ماما ہے۔ اچھا۔ سکا، اے ملیر ہن اے پئے۔ اچھا، او گھر والی میݙی وی میݙی ملیر تھیندی ہے۔ اچھا۔ ہاں۔ اے پہلے ایندے کنے کوئی مطلب ہے جھڳڑا کائنا ہئی، کشا کائنا ہئی، کہیں قسم؟ کوئی جھڳڑا کائنا، او ݙیکھا میݙی ماں ٻیٹھی ہے، اوندے کولوں پچھو۔ مطلب بالکل، تہاݙے ٻال کتنے ہن؟ میݙے چھی ٻال ہن، ہک نکی کھیر تے ہے، ٻئی اوندے کولوں چھوٹی ہے، او وی ہیندے بغیر نہ جی سڳدی ہے۔ او ٹٹاسی ودی ہݨ۔ ہک چھوہر کھیر تے چھوٹی۔ باقی ترائے نکے ہن، ترائے نکے ہن۔